جڏهن هن کي مليو ئي ڪجهه ڪونهي اڃا حلف ڪيو اٿس نه پگهار شروع ٿي آهي نه ڪا اهڙو ڪو بجيٽ مليو آهي پوء هن آڳاٽو ڇو ڪيو آهي غلط ڪيو آهي نه هن جو دماغ صحيح نه آهي آفيم کائيندو آهي هر ماڻهو ته اهو پڪاريندو آهي. 22 تاريخ جو ٿيو آهي 24 تاريخ تي اٿي پيو آهي اسان جو انداز اهو آهي ته اهو هڪڙو پاڳل آهي اهو اسان پاڳل ڳڻيندا آهيون اسان جيڪا به آهيون سڀن جو اعتماد آهي ائين نه هڪ اسان جو جيڪا آهي کڙا آهن سڀن جو اعتماد آهي. ادا اهو 22 تاريخ تي حلف ٿيو آهي 24 تاريخ تي هني وڌو آهي چي احتجاج ڪيو بي بنياد احتجاج آهي نه ڪا ڳالهه نه ڳالهه آهي نشائي نه ڪنهن کان پڇندو آهي نه صلاح نه سوال محمد امين کي مليو ڇا آهي جي اسان کي ڏي اسان گهرون ڇا هي غلط آهي چريو آهي جي سمجهائيندا آهيون چي سائين تان چوڻ تي ٿيو آهي جا مثال پنهنجي حساب سان ٿيو آهي غلط ٿيو آهي غلط ٿيو آهي جيڪا چيو ٿا ته غلط ٿيو آهي اهو ڇا ٿيندو آهي توهان جو؟ ها ها مان وڏو ڀاء آهيان مان جي ڪونهي لکيل ته ڪونهي هي اسان سڀئي ڪوڙا آهيون اهو هڪ سچو. 22 تاريخ تي حلف کنيو آهي هي 24 تي ويو آهي جنهن ۾ هن جو ڀاء وڏو محمد ملوڪ محمد قاسم ۽ ان جا ڀائٽيا ان جا ڀڻيجا ان جا سئوٽ ان جا ملوٽ سڀ محمد امين جي ٻارن هي هڪ نشائي ماڻهو سائين چان مخالف چوڻ تي اٿي ڪري سائين چان ڪو ٻه رپيا ڏنو سان الاء علي ملائي پوء ڇا به ڪندس وڃي بيان ڪندو آهي هن جو ڌنڌو به اهو آهي ٻيو ڪو ڪونهي ڪو ڪو ڊاڪٽر سوئي مائيندو ته ڀڳو ويندو پڪارڻ کان ڪو پوليس وارو هوندو ته ڀڳو ويندو اڏائي هن جو ڪم اهو آهي ٻيو ڪم ڪو ڪونهي پر اسان کي سمجهه آهي محمد امين پيارو آهي اهو مستو ئي پيارو نه آهي اهو هڪڙو ئي ماڻهو آهي اسان جي التجا آهي اهو ڇتاڻ ماڻهو جيڪا به آهي ٽپا نه ڏنيس اسان کي ورهائڻ نه پاڻ هن تي اڏي تي هن کي ڪوئي نه ويهڻ ڏيندو آ. هن جو ڌنڌو به اهو آ ٺڳي تي ڪرڻ هر شئي ڪرڻ هي فراڊي ماڻهو آ معنيٰ پنج رپيا ملين هي ٿين پر ائين ٿورو اسين پنج رپيا ملدا هي سرڪاري شئي آ اڳلي کي ملدا ته اڳلو ڏيندو نه سائين ائين پنهنجا گهرو ڏيندو يڪدم ڪو ڏيندو گورنمينٽ کا سڀ ڪوڙ آ سائين هي بيڪار ماڻهو آ اهو. هي ماڻهو جنهن وٽ به وڃي مستوئي ڀٽو هن جو ڪو به ڪجهه به نه مڃيو وڃي ۽ خاص ڪري هن روٽ جو پهريون اعتراضي اهو ئي آهي اسان کي روڊ ملي هئي پر اعتراض ئي نه ڪيو ته زمين مانجي آهي مان روڊ نه ٺاهڻ ڏيندم ڪڏهن به مهرباني ڪري هن جي لاء ڪو به ايڪشن نه کنيو وڃي.